شعر دروشم ءَ وتی لفظیات ءَ، وتی کتارسس ءَ، وتی زبان ءَ ظاہر کن، یا افسانہ نگارے افسانہ دروشم ءَ، یا ناول نگارے تو ناول دروشم ءَ۔ تو مقتل اشیں کہ ادیب یا شاعر مختلف حوالہ وتی زند، وتی چاگرد، وتی مہلوک، وتی جیڑہ، سماجی، معاشی، نشہ، مختلف رنگا۔ بلے آئی توکا آرٹ بوت کن، آئی توکا فن بوت کن، آ اظہار خوبصورتیں لفظاں گوں دیم آرگ بی، خوبصورتیں ترکیباں گوں بی، تو لازم آ چیز معاشرہ ءَ سرور ہم داں، وش ہم کاں، معاشرہ اطلاع و حال ہم داں۔ تو لٹریچر یک بلائیں رولے۔ مئے دوئیں مہمان یک سیادی لٹریچر ہستے، من لٹریچر ہم۔ جی، نوید جان، لٹریچر یا بلوچی ادب حوالہ ہوں ترا شوق و حب ہستیں، نثر نیمگا یا شاعری نیمگا، تو وتی بابت بل سکتے ہیں۔ منت وار واجہ۔ اصل اشیں کہ منا سک باز بندات ات شوق بوتا، ما کہ منی سنگتی بوتا، ہمائی کرا ما بلوچی کہ چی بوتگنت، کتاب بوتگنت، چیز بوتگنت، ما آئی کرا چی ونتگنت، گڑا منا شوق حب ہمودا چی چست بوتا کہ ما بلوچی نیمگا برواں، بلوچی لٹریچر ءَ۔ گڑا ما یونیورسٹی آف تربتا چی بی ایس کتا، ما بلوچی لٹریچر ءَ۔ من استیں کہ ردانک نیمگا شتگاں۔ شاعری ءَ بھی منا باز شوق بوتا، بلے منی گیشتر حب و واہگ بوتگا، آ استیں کہ ردانک نیمگا بوتگا۔ باقی ردانک ءِ سرا اشیں کہ منی کہ ہما تھیسس بوتا، آئی سرا ما کار کتا۔ چی بوتا موضوع، چی بوتا؟ موضوع سر منی اشی کہ دو سے کہ بی ایس ءِ موضوع بوتا، ماسٹر ءِ؟ بی ایس ءِ واجہ، بی ایس ءِ۔ تو بی ایس ءِ سر منی استیں کہ موضوع اشانی سرا بوتا، ڈاکٹر حنیف شریف و سعادت حسن منٹو ءِ سرا بوتا۔ اے دوئینانی اشی کہ ڈاکٹر افسانہ تقابلی جائزہ چی بوتا؟ جی، جی، ٹائٹل چی بوتا؟ اے دوئینانی اشی کہ ڈاکٹر حنیف شریف ءِ سرا سعادت حسن منٹو ءِ اثرات کہ آئی ءِ سرا چک استیں کہ اثرات استاں ڈاکٹر حنیف شریف ءَ۔ نو آئی ءِ بنگپاں ما بچاریں، آئی استیں کجام جیڑھانی سرا گپ کتا، تئی چاگرد بہ بی، تئی استیں کہ ادارہ بہ باں، یا تئی استیں کہ عشق و عاشقی بہ بی، تئی استیں، مطلب ہر پڑا کہ ہما سعادت حسن منٹو ءَ ہما کہ بنگپ آرا چست کتا و زرتا، و پدا حنیف شریف ءَ ہوں ہمائی نیمگا چی استیں کہ آئی سجیں کہ بنگپ استاں۔ ہمائی نیمگا تو اگر بوان تو سرپد بوتگ کہ مطلب سعادت حسن منٹو ءِ اثر حنیف شریف سرا بوتگ ہم؟ جی، جی، بوتگ۔ نو ہمیشانی سرا ما ای سرا کار کتا، وتی تھیسس کتا۔ سک باز چیز ہستے کہ منی کرا ما اے انگا شائع نہ کتگ، بلے پدر کتگ کہ اے ہے استیں کہ آئی آزمانکانی توکا یا ناولانی توکا اے استیں کہ بنگپ سعادت حسن منٹو ءَ چست کتا اور اے بنگپ، ہمے بنگپ کیا حنیف شریف ءَ چست کتا۔ اچھا، اشانی ایشی کہ چاگرد ءِ ہما کہ راستی بوتا، سعادت حسن منٹو ءَ آئی ءَ را پدر کتا، پیش داشتا۔ یعنی کہ انسان ءِ تہ ءَ کہ ہما انسان استیں، ہمائی ءَ را در کتا، آندی کہ دیم پیش کہ اصلی انسان تو ایش ہے۔ تو حنیف شریف ہم ہمے چیز ءِ سرا حنیف شریف ءَ کار کتا۔ سک باز مردم است کہ حنیف شریف ءَ را تنقید کناں یا گوشاں کہ آ استیں کہ برہنگے گپ جاں یا آہاں سے زالبولانی سرا گیشتر گپ جاں۔ بلے تو حقیقت نیمگا بیا ہے، دوئیناں یک جاگہ بکنے، آ دوئیناں حنیف شریف بہ بی یا سعادت حسن منٹو بہ بی، آ دوئیناں راستی پیش داشتا و پدر کتا۔ باز جوان۔ تو لازمی ادب، افسانہ کہ افسانہ گپ بو سعادت منٹو ہے یا حنیف شریف ہے یا دیگہ کجام بھی افسانہ نگارے، تو لازم آئی اظہار ہم وتی معاشرہ عکسیں کہ آ افسانہ دروشم وتی کتارسس ءَ کاں، آئی افسانہانی وڑا مختلف صنف بوت کناں و آہانی اظہار بھی، آ ہم معاشرہ چاگرد ءَ پدر و ظاہر کاں، آ بنداں۔ پرچہ کہ ہما قصہ وانگا چہ سرور وشی ہمراہی ءَ ہم میسج و کلوہ استیں یا گپے استیں کہ مردم ءَ اثر دور داں، آ وتی زندگی توکا بازیں معاملات کاں۔ جی، شاہ نظر بادینی، چونکہ کہ مئے ڈائریکٹر ہم بلوچ خان جمالدینی تعلق ہم چہ نوشکی ایں، تئی میتگاں ایں۔ آ گوشگاں کہ اول ایش کہ تو وتی ادبی کارانی حوالہ یا ادبی شوق حوالہ ہوں گپ بجن و نوشکی ءَ خاص کر چہ وڑے ادبی جاہ و رالے، خاص کر بلوچی ادب حوالہ، براہوئی ادب حوالہ، دوئیں چیز استاں، و تو اے بابت سرپد۔ ڈاکٹر صاحب، جہاں تک مطلب منی کہ من یہ ادب نیمگا اتکگوں، وتی وڑا چیزے شاعری، وتی زبان بلوچی ہم چیزے اردو ءَ، اور ایشی شوق ما کہ بازیں جاگہ شتگ۔ براہوئی نوشتہ کتا؟ براہوئی ءَ کہ استے من نوشتہ نہ کتا، بلوچی اور اردو ءَ نوشتہ کتا۔ تو منا کہ استے اے نیمگا رجحان و منی شوق ہما وقت پیدا بوتا کہ ما جاگہ رپورٹنگ ءَ شتگاں، وتی مخلوق ءِ حال دیستا، آوانی سرا سوچتا، اور پدا کہ استے ادبی محفلانہ کہ استے ما ہم رپورٹنگ ءَ شتگاں، شادا کہ استے ورنا ہاں کہ ما دیستگاں۔ شعر دیوان جی، بوتا۔ جی، بالکل، شعر دیوانانہ کہ استے مجلساں ایشاں نشتگاں۔ تو مارا ہم ہمیں خیال اتکا کہ ما چیزے بلکاں اے فیلڈ ءَ۔ اور منی اولی کہ استے ما افسانہ ہے کہ ما لکھتگ، ما ڈاکٹر شاہ محمد مری صاحب ءِ کرا برتگاں کہ بھئی منی افسانہ ءِ اردو ءَ، برمش اور ماگل ءِ نام ءِ سرا کہ پدا باز زبردستیں سٹوری ءَ من، ما ہمے چکو ادا قحط سالی ءِ دوران ءَ، ہاں۔ مئے نوشکی ءَ کہ استیں درا چہ مخلوق آتکا، شہ ریگستان ءَ مخلوق آتکا، ادا کہ استیں مطلب ریگستان ءَ مئے انچیں حالتے بوتا کہ 1999 ءِ ٹائم ءَ۔ ادا صورتحال مخلوق کہ استیں شہ قحط سالی ءَ آوانی مال مرتگاں و دگہ کہ استیں آوانی جندا خطرہ بوتا، گڑا آ کہ استیں مائیگریٹ کرتاں نوشکی، نوشکی کہ استیں مئے بازیں ادبی سنگت و دگہ سماجی سنگت کہ استیں گوں صحافیاں مل کے یک کسانیں کیمپے ما ترتیب دا، آئی تہ کہ استیں مئے سیاسی سنگت ہم دوست ہم ہرچی کہ علاقائی اتتاں، جماعت آوان کہ استیں گوں ما معاونت کرتا، پدا کہ استیں ما وتی وڑا ہمے مخلوق ءَ ہمودا مئے نوشکی ءَ یک جاگہ ہستیں کسانکوری، آدا کہ استیں ما آدا یک کیمپے جوڑ کتا، مئے سنگت درا کار کتگاں، اسٹوڈنٹ ہم آتگاں۔ آدا منا کہ استیں یک سٹوری ملے۔ آدا یک بلوچ خاندانے کہ مطلب مالدار ات۔ آ مائیگریٹ کرتاں نوشکی ءَ چہ، اچھا، افغانستان ءَ اور شہ مئے ریگستان ءَ آتگاں ادا نوشکی۔ یہ کون قبیلہ یاد بی؟ یہ بلوچ مختلف آ سائیڈ ءَ کہ استیں بلوچ آباداں، مطلب مینگل ہم آباداں، رخشانی ہم آباداں اور انچو کہ استیں اے کرا ہم استاں مئے ریگستان ءَ۔ ایشان تہ کہ استیں ما یک مردمے ءَ چارت پریشان نندوکیں، یعنی خیمانی کرا۔ تو من ایشرا جست و حال کو کہ بھئی چی مسئلہ ہے، تو انچو پریشان ہے، تئی مال گاریں، ترا چی بوتا، تئی مردمے شتا، فوت بوتا، چی مسئلہ ہے؟ لیکن آئی داستان کہ استیں مختلف ات۔ ہاں۔ یک کہ تو ایشے کہ آ ہمیں قحط سالی ءَ چہ متاثر اتاں۔ ہاں۔ پدا دومی کہ استیں آئی یک محبت ہے، مثال چونکہ آ ہمدا وتی ہما ریگستان ءَ تا، مئے خیال ہمیش تا کہ ما آئرا جست و حال کرتاں کہ دو محبت کنوکیں مردم آ کہ استیں جتا بوتاں۔ جتا بوت۔ آئی سرا کہ استیں ما ہمے برمش اور ماگل یک سٹوری چونکہ مئے کرا اندے آمین نہ بوتا، جی، جی، نوید جان، کہ مھلوک آتکا لڈ و بار بوتا و ہمے سہ ماہ ہمدا تربتا بوتا۔ جی، جی۔ مختلف علاقانی۔ آ نیمگا ہوں عشق بوتا و پدا جدائی بوتا و پدا ایش لڈ و بار کتا واپس لڈ و بار کتا، بالکل۔ من ہمودا تران گی جی۔ ہاں۔ جی، بالکل، ہمے وڑا تو۔ یہ باز سک انٹرسٹڈ ہے، مطلب یک سٹوری ہے تو منی دیما ات تو۔ ما سوچتاں ایشرا چو افسانہ شکل بدیاں و بیاراں۔ پدا ما لکھت، تقریباً کوئی 20، 21 پیج ءِ سرا اردو ءَ۔ اچھا۔ تو منا ہمے محسوس بو کہ بھئی ما کجا ایشرا شنگ کناں کہ مطلب اردو ءَ یک اخباراتانا مثال ءَ، اردو ءَ نوشتہ کو؟ جی، جی۔ ادبی صفحہ اخبارانی چہ پدا ما چکو شاہ محمد مری صاحب ءِ کرا آتکاں۔ تو ما پیش داشت، ما آ ٹائم ءَ ایف ایس سی ءِ انچو بزاں اسٹوڈنٹ۔ ہاں۔ تو منا شاہ محمد مری صاحب ہمے گو کہ یک گو تو ایش اسٹڈی کرتے وانتے، منا گوشی بچ تو لکھتا، وت لکھتا، من گوشتن جی سر۔ گوشی شما کہ استے منی مطلب قبیلہ نام اچھی کہ بادینی شما سک بہتر لکھے تو چونکہ منیر احمد بادینی صاحب بوتا، آئی کہ استے ادبی خدمت بازاں۔ تو شما کہ استے اسٹوڈنٹ لائف ءَ کہ شما سور نہ کتا، یہ مطلب اما گوشنے چڑھئی۔ ہاں۔ یہ لائف ءَ تا شما کہ استے ادب نیمگا کائے، باز محنت کنے، چیزے نوشتہ کنے، نوشتہ کاری کنے۔ پدا کہ شما زندگی مصروف بے گڑا یہ فیلڈ ءَ کلے، زبان ءِ دوستی ہم کلے، شما ہر چیز ءَ شہ سائیڈ بے۔ یہ بلائیں گپے، مئے المیہ ہے، مئے کہ معاشرہ تو کا۔ مزنیں المیہ۔ تو ما گوشت ڈاکٹر صاحب، ما کہ استے یہ چیز ءَ مطلب سوچ نہ جتا، لیکن یہ خیال ہے منی ذہن ءَ اتکا، منی دیما سٹوری اتکا، ما دیستا، ہمے مردم وت حال کرتا، گڑا ایشرا ما کہ استے افسانوی شکلے داتا۔ تو آ کہ استے عبداللہ جان جمالدینی کرا گوشی ما ایشرا کہ استے پیش دارے نا، ڈاکٹر عبداللہ جان جمالدینی کرا۔ ہما جی، جی۔ واجہ حیات بوتا، جی، بالکل حیات بوتا کہ استے۔ اور میر گل خان نصیر کہ استے جنکی بوتا، آئی ہم کرا کہ استے، آ گوشی بھئی تی نوشکی مطلب کسان عمر ورنا آتکا یہ سٹوری ہیں۔ تو ڈاکٹر صاحب کہ استے ہمیں برمش اور ماگل سٹوری سرا سک تعجب بوتا۔ اور آ کہ است شاہی پد باقاعدہ ایشی تو شو ناولے جوڑ کو۔ جی، جی۔ مطلب دو پیج ہے شتا۔ ہاں۔ دیگہ 80 پیج بے کا، 100۔ جی، جی، باقی گیشتر بوت کو۔ تو آ کہ استے آیا مانا سنگت کہ استے شنگ کتا اور آ استے میں کرا تنی کہ منی اولی۔ شاعری چون ہے؟ شاعری ذوق گوشدارگی ہستے یا وت نوشتہ؟ ہاں، بالکل، بالکل۔ نوشتہ تو انچو کسان کسان خیال ما نوشتہ کتا، شاعری وقت چے کنا منی کرا استا وتی موبائل ہست، جی، یا ترا یاد ہے، مرا اشکنائیں۔ تو انو ما موبائل ما بند کتا۔ ہاں۔ تو موبائل تا استاں، انچ کسان کسان خیال، مطلب بلوچی، اردو۔ نہ، من نوید نیمگا رواں تو وتی موبائل درکاں و یک مر چیزی اش بکناں۔ جی شرپداراں، مجلس دیما روان انت تو ما ادب و لٹریچر ءِ بابت ءَ ہوں گپاں احوالکاری ءِ سرا بو، و پدا شاہ نظر بادینی ءَ ہما یک پرمائشی دیمترا کنیں کہ آ مارا وتی شاعری ءَ گوش بکنیں تاکہ مجلس ءَ زیبدار بکن۔ لازم لٹریچر، ادب ہم کلچر ءِ یک بہرے، اور سماج ءِ، معاشرہ ءِ عکاسی کن، آئی ءَ پدر و ظاہر کن، آئی ءَ ہوں کتارسسے، آئی ءِ توکا آرٹ است، فن است، خوبصورتی، لفظانی کارمرزی ہست، آ باز اثر دور دیاں۔ تو لازم بہ معاشرہ ہر کس وتی فیلڈ حسابا وتی جہد دی، وتی کوشش کن، تو اے نیمگا۔ تو باریں وتی شاعری کتا یا شاعری شوق است، یا انچیں شاعرے کہ تو دوست ہیں، آئی ءِ لہتیں مصرع بگوش، تو اے بابت مئے بلوچی شاعرانی بابت چیزے گوشے، عطا شاد بی، مبارک قاضی بی، منیر مومن بی، یا واجہ بشیر بیدار بی، تو مارا شاعری حوالہ چیزے بگوش۔ شاعری ءِ منا شوق بوتگ، منی کرا کتاب ہم ہستاں، ما ونتگاں چیزی کتاباں دو چار، بلے منی کہ ہما گیشتریں کہ منی ذہن بوتا، منی ہما نثر ءِ نیمگا بوتا کہ ما آئی ءِ گیشتر حب و واگ بوتگاں کہ ما ہما سیڑا برواں۔ کجام بھی شاعری ترا بندے مصرعے یاد ہیں بوشی؟ چو مطلب اشی کہ شعر و باز ہیں، بلے اشی کہ بوت کاں ما دو بند بہ باں یا ہرچی دو بند، چار بند، ہرچی تو گوشت تو ما دو بنداں کہ یک شاعری اگہ ہم شوقیں بنداں، بے ترا ہامگ انت ہمک جلوہ، بے ترا زندگی ءِ مانا نیست۔ بے ترا ہامگ انت ہمک جلوہ، بے ترا زندگی ءِ مانا نیست۔ ما نوں ایشی ءَ را ہے وڑ زرتگ کہ اے یک انچیں چیزے ءَ را گوشگا ایں کہ یک مردمے آئی ءِ گیشتر لگاؤ استاں، آئی ءِ دلچسپی ہمائی درست وتی ہمائی ءَ را ببا داتگاں، گڑا اگر ہا مہ بیتیں گڑا آئی ءَ چی دنیا استیں کہ جلوہ مان نہ بیتیں۔ نوں منی کہ ما کہ پسندیدہ شاعر کئے ہیں بلوچی ءِ؟ مبارک قاضی۔ مبارک قاضی، چونیا؟ مبارک قاضی پرچہ دوست ہیں؟ مبارک قاضی ءِ اگاں ما شعراں بچاریں، مبارک قاضی یک انچیں شاعرے بوتا، آئی استیں کہ مطلب، اگاں یک کوہ شوانگے نشتہ، تو بچار آ مبارک قاضی شعرا استیں کہ گوش دارگانے۔ کجام بھی استیں گلکاری ءِ دپا، بلے مبارک قاضی استیں کہ انچیں شعر بوتگاں، کوہ شوانگے بوتا، یا استیں کہ تی شہرا نندوکیں ایجوکیٹڈ مردمے بوتا، یا و ہما کوچگیں میتگا نشتہ یک گدے دوچگیں زالبولے آئی بچار۔ مبارک قاضی گپ مطلب آئی ءِ شاعری عام پہم بوتا، عام پہم بوتا، ہر کسا سمجھتا کہ یک گوشگ چی لوٹگانے۔ سکا باز استیں کہ آئی ءَ را چی مان نہ بوتا کہ ہر کسے مہ سمجھیتی، سرپد مہ بیتی۔ نوں ہمے واسطہ مئے گشندہاں گیشتر مبارک قاضی مبارک قاضی، جی ہو۔ مبارک قاضی سک باز استیں کہ شعر منا پدا خاص کر است کہ گلوکارانی توکا برون، نور خان بزنجو کہ یک سکیں مزنیں گلوکارے ات۔ تو آئی ءَ سک باز وش گوشتگ انت قاضی ءِ شعر، مبارک قاضی ءِ شعر۔ باز جوان۔ جی شرپدار، لٹریچر، شاعری بی یا نثر بی، دوئیں قصہی لبزانک بی یا شعری لبزانک بی، دوئیں وتی جاگہ انسان ءِ جذبات و اظہار انت۔ تو آئی ءِ حوالہ ما نوں ما واجہ ءِ کرا رویں، تو مارا نوں شعرے اشکنائیں۔ ما چارت وتی موبائل نیست؟ موبائل است، لیکن انچو کہ است زیات سوشل میڈیا مواد منی کرا است کہ چونکہ ما درگیجگ۔ جی، درگیجگ پہ ما مشکل بو۔ تو ما چارگ ات تو منا سمجھ نہ آیگ تو ما کجا چہ درگیجی۔ تو سوشل میڈیا کہ است چونکہ مئے وتی چینل است مختلف ما کار کنگا، مختلف آئی چے تو نوشکی ادبی جاورحال بابت تو گپ بجن کہ آودا خاص کر بلوچی ادب، براہوئی ادب، مختلف ادبی تنظیم است۔ یار جان ءِ زند اکیڈمی ہم بازیں حوالہ پروگرام کن، و دگہ شمئے لٹریچری باں چونیں شعری دیوان بی نوشکی اوورآل، پرچہ نوشکی پدا اے حوالہ ہزانگے کہ واجہ عبداللہ جمالدینی وڑیں مردم، آزاد جمالدینی، منیر بادینی، میر گل خان نصیر، اور تو یک میر عاقل خان مینگل، یک مزنیں نامے۔ نوجوان شاعریں تو کہوں جوانیں شاعر دیما اتکا، تو لازم اے حوالے ہزانگے نوشکی حوالہ۔ سر، چونکہ تو گوشتے کہ ادبی حوالہ نوشکی کہ استے انچو بزن ادبی حوالہ یک رچیں سرزمینے۔ ادا کہ استے تو گوشتے کہ مثال گل خان نصیر مثال ہم داتا ہے، واجہ آزاد جمالدینی اور گل محمد نوشکوی اور مختلف شاعر کہ استے کونگین ہم گوستگاں اور موجودہ دور ء تہ کہ استے نوجوان انت ہم باز مزنیں یک اہم رجحانے کہ تب شاعری نیمگا ادب گوں وابستگی ہیں، وتی سرزمین گوں محبت ہیں اور دگہ انچیں چیزیں، جہاں تک منی خیال ہے کہ مطلب نوشکی ادبی حوالہ منی نزدہ استان بلوچستان ء درائیں مطلب علاقہ اندا چونکہ مثالی ہیں شاعر استان، مکران ہم استان، ادا ساراوان جھالاوان استان۔ لیکن نوشکی ء نوجوان انتا یک انچیں جذبہ ء، انچیں محبت ء گوتی کلچر ء، گوتی ادب ء، مختلفیں راسکو ادبی دیوان و دگہ بازیں انچیں چیز، مثال تنظیم انت ادبی، پروفیسر غلام دستگیر صابر صاحب ہیں کہ آئی مطلب راہشونی تہ بازیں ادبی تنظیماں آ کستیں کار کنگا بلوچی زبان خاطرہ، براہوئی زبان خاطرہ۔ انچو پروفیسر حیات غمخوار صاحب کہ اتت، آ ہم سک مطلب ادبی میدان ء کستیں سرگرم عمل اتت اور بازیں ادبی مطلب پروگراماں تہا بہر زرتا و دگہ بلوچستان ء دگہ شاعر ہم نوشکی ء مطلب آتگاں، شعر و شاعری ء مجلس و محفل کستیں گشندہ کار دگہ آتگاں۔ اور انچو گو مطلب ادب ء ساتھ ساتھ گلوکاری ہم نوشکی یک بہترین چی گوشے یک فیلڈ منی نزد ء کہ من گوشاں گلوکار ہم استاد نور محمد ء تعلق بنیاد طور مینگل ہے۔ استاد نور، باز مردم چی نظر، ایشی بنیاد تعلق سے نوشکی ہیں۔ بلوچ استاد نور محمد نورل۔ بالکل، بالکل۔ کلی جمالدینی کہ ہستیں، آئی تعلق ہے۔ تعلق ہے وہ۔ ما کہ ہستیں گناہی گپ وال کتا، گناہی جندا کہ ہستیں نشست بوتا، آئی سیاد و عزیز و قریب ہستاں جمالدینی نوشکی ہے اور بلائیں نامی۔ بلائیں نامی، بلوچی بلائیں نامی۔ بلائیں نامی۔ ستار بلوچی چو کہ مثال دگہ ہستاں گوشندہ، ساری کہ ما اسٹوڈنٹ لائف بوتگاں، گڑا ایشان سک باز گوش داشتگاں و ادبی حوالہ کستے مانا وتی بلوچی کلچر و زبان و ادب کستے محبت بوتا۔ اور ما کوشش ہمیں کرتا، یہ چونکہ ایک ٹف ہے، ایک موضوع ہے اور پدا چو چے گوشا بوریت بھی نا باز جگہ مردماں۔ تو ایشانی رپورٹنگ ءِ دوران کہ ما شتگاں۔ شاعری ءَ سا بوریت کجا بی؟ شاعری ءِ رپورٹنگ وشیں، مشاعرہ ہیں، مجلس ہیں، وہ ٹپ نہ ہیں، وشیں۔ ظاہر ہے سر، مطلب شاعر کستے چونکہ شاعری رپورٹنگ وشیں، پرچہ کہ شاعری گوشدارگ کے، گوشدارگ مردم وش بی، گوشو لیکن شاعر شاعری کسے سرپد ساز، زیمل، لٹریچر بہاراں، یا افسانہ، قصے، قصے اشکنگ کئے وش نہ بی۔ تو ای باز وش تو بی سر، مطلب میں ہمیں گوشگاں کہ شاعر شاعری اگر کسے سرپد بی، لازم کہ اچھے سرپد طرح، بوگی۔ مطلب یک چی میسج دے گئے وتی شعر و چہ بندے تو کا، تو آئر اگر سرپد بوتے تو شاعری چہ وشتر چیز نہیں۔ تو پسندیدہ گشندہ کئے؟ براہوئی تو کا، بلوچی تو کا؟ بلوچی ما کستے پیش ساری زیاد ستار بلوچ کستے۔ اچھا، ستار بلوچ۔ ستار بلوچ اچھے کرتگا۔ اور براہوئی کستے میں وتی مثال علاقے ہستن گشندہ باز ہاں۔ لیکن منا کستے اولی براہوئی کے مطلب چے بوتا، میں استاد عالم، ٹھیک ہے، عالم مسرور۔ عالم مسرور۔ عالم مسرور کستے۔ عالم مسرور بلوچی ہم گشتا، براہوئی بلوچی ہم گشتا، براہوئی ہم گشتا۔ لیکن یک چونکہ سنجیدگی ء گوں گلوکاری کرتہ مئے علاقہ چہ نوجوان نسل ء کہ ما یک سٹیپے، یک ابتدائے عالم مسرور ء کرتہ نوشکی ء چہ۔ باز جوان۔ لازم عالم مسرور ء شاعری باز زیبا ہیں وتی جاگہ۔ گڈسرا تئی نیمگا رویں، بلوچی مئے گشندانی بابت ء گڈسرا چے گوشے؟ چے وگاں ترا کئے دوستر بی، اے والا کم سرپدی مئے پروگرام آخری بار ہیں۔ مرچی باندا بچارے سک باز ہستی نوک باہندیں گشنداں کہ آ سک باز شوق گشگانا، وش گشگانا و دیمروئی ہم کنگانا۔ ما اگاں ہنوگیں کہ دیما روگانے کہ منی جندے کہ ہما سوسائٹی ہستی ما آئی ءَ را گیشتر نزدیکی ءَ گوں پجہ کاری۔ میں یونیورسٹی آف تربت ءِ کہ نودربر ایجوکیشن ءِ تو بیبگر بلوچ کہ آ سک شوق باز ہستی کہ مرچی باندا دیما روگانی و شوقیں ہستی کہ آئی آوازے، آئی توارے گونے اور شوقیں شعر ہم گوشگانی۔ نو اگر کوہنیں نہ بچارے، کوہنیں و سک باز انت، آیاں تو مطلب تیسے کہ عارف بلوچ ہیں، تو وہاب شوق جنت ہیں اور ایشی کہ کامران تو آئی ءَ را کمو کامران داد۔ کامران داد جو گوادرے گے۔ مطلب آ مرچی باندا کہ نوکیں کہ ہما دراتکا، نوکیں ہما میوزیکل یک دگہ یک ٹرن یا اوت روگانے۔ نو باقی ہمیش انت کہ بیبگر باز جوان، شاہ نظر تئی بار باز مہربانی، نوید جان تئی مہربانی۔ جی شرف دار، شفا مہمان یا لیکا لٹریچر بھی، احوالکار بھی، دوئیں حالانکہ جدائیں فیلڈ ہم تو ایشانی دیمروئی، ایشانی واسطہ ماحول جوڑ کنگ، ایشان پروموٹ کنگ، مئے درستانی ذمہ داری، پرچہ کہ اے وتی علاقہ ءِ، وتی دمگ ءِ حق سے کہ آ مردمانی جذبات آں، کہ تھاٹس آں، کہ آہانی سے ردا مردم وتی بیان کناں۔ اور شاعری، میوزک، ساز ءَ چہ مردم وشی و شادمانی رسی، سرور رسی، وشی رسی، تو لازم اے لذتاں، اے زندگی ءِ لذتاں، ایشانی پروموٹ کنگ، ایشانی دیمروئی دیگ مئے درستانی ذمہ داری۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ سوجکار بلوچ خان جمالدینی، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔